4000 ڏيندوسانو. ها؟ 4000. هل نڀاڳن پيٽرول جي گهڙي به ڪونه ڇڏي آهي. ائين سرڪار ائين ڪو وارو ڪيو. السلام عليڪم. وعليڪم السلام. ادا اسان کي خبر پئي آهي توهان گاڏيون ٻاڏيون وٺو ٿا پيا. ها ها بابا بلڪل گاڏي وٺون ٿا. اسان کي به گاڏي وڪڻڻي آهي آيا آهيون. ها بلڪل وٺندس. ڏسو گاڏي چيڪ ڪيو. ها گاڏي ڇا چيڪ ڪيون بس ائين ئي سمجهه ته لوهه جي ملهه ۾ ويندي گاڏي بابا ٻيو هاڻي ڇا آهي گاڏيء ۾. لوهه جي ملهه ۾؟ ٻيو ڇا. گاڏي ڏس اڳ ۾ چڱي طرح ڏس. بابا ڏٺي سي سائين. ابا لوهه جي ملهه ۾ ڇو ويندي. هي ڪو ڪٻاڙ توڙي کڻي آئي آهيان ڇا؟ هي موٽر سائيڪل آهي هلندڙ، ڪاغذات آهن هن سان گڏ ها. ادي ڪاغذ اسان جي ڪهڙي ڪم جا ڀلا ٻي ته ڳالهه ٻڌاء پيٽرول ڀرائڻ جي اوقات اٿو؟ جي اٿو ته ڪاهي وڃو گاڏي وڃي پوء کپايو ڇو ٿا؟ پيٽرول ڀرائڻ جي اوقات هئي جيستاڻي هئي تيستاڻي ڀرائي سگهياسي هاڻي نٿا ڀرائي سگهون. بابا ته مان به ته هاڻي جي ٿو ڳالهه ڪيان نه هاڻي سمجهو ته هي ڪٻاڙ جي دڪان تي آيو نه هي اسان ڪٻاڙ ۾ وڃي کپائينداسين تور تي. 10,000 ته ڪاغذ ٺاهيا، ڏهين هزارين جا ڪاغذن ڇڙا. ته بابا ڪاغذن کي هاڻي وڃي تعويذ ڪري ڳلي ۾ ٻڌي ڇڏيو. ادا تون گاڏي چيڪ ڪئي ني؟ ها ها گاڏي جي رقم ٻڌاء. بابا گاڏي جي رقم 4000 ڏيندوسانو. ها؟ 4000. 4000. ڪو ڍور آ، ٻڪري آ يا ڪا ڪڪڙ آ، موٽر سائيڪل آ، موٽر سائيڪل. ادي ڪڪڙ ۽ به جيڪو آ سو ٻڪري اهي اڃا چڱيون آهن. ڪڪڙ انڊا ڏيندي آهي. انڊو خبر اٿئي ديسي انڊو گهڻي ٿي ويو آ 70 روپيا 80 روپيا انڊو ٿي ويو آ. اهو ڀلو هيء ڪهڙا انڊا ڏيندي؟ هيء منهنجي ڪهڙي ڪم جي مئي هتي بيٺيون آهن وري سڀاڻي کان گاڏي ايندي ان ۾ چاڙهي تور تي کپائيندس. 50,000 جي گاڏي آ 50,000 جي. ڀلي هجي 50,000 جي. تون 4,000 رکي وٺو آ رقم. ته بابا. ڪم ٿي مان ته گڏهه گاڏو وٺ ته ڪم به اچي گڏهه گاڏو وٺ گاهه به ڍويون سا پڇ هاڻي پڄ پنهنجي پيرن سان پڄ نه. ادي مان کي ڪهڙي مان کي ڪهڙي خبر ته ڪو اهڙو ٽائيم به اچي ويندو ايڏو ظلم ٿيندو ايڏي مهانگائي ايڏو پيٽرول چڙهندو. بابا هي گاڏيون آهن نه هي ساڍي ٽي هزارين وتي آ هي پوڻي چئي هزارين وتي آ هي اڍائي هزارين وتي آ کڙڪول هي باقي هي گاڏيون بيٺيون آهن نه جي دل چئيو ته ڏئي وڃو نه ته توهان پنهنجي ڪاهي وڃو. آخر گهڻو ڏيندين آخري فائنل. بابا اها فائنل توهان کي ٻڌايم فائنل توهان کي ٻڌايم وزن جي حساب سان. دل چيو ته ڏيو دل نه چيو ته ڪاهي. موٽر سائيڪلون ڪڏهن ڪو وٺي وزن جي حساب سان وڪامڻ لڳيون ها. بابا هي لوهه آ نه هي لوهه آ هي ڪڍنداسين پلاسٽڪ آ هي لوهه آ ۽ جيڪي تارون ٻارون نڪتيون ته وري اهو تارن جي پلاسٽڪ جي اگهه ۾. معنيٰ ڪوئي نه هلائيندو گاڏيون. نه نه هاڻي گاڏي هلائڻ جي ڪنهن کي طاقت آ. چڱو هاڻي مون کي ائين ڪر ها. سودو ڪر مون کي وٺي ڏي گڏهه گاڏو ها. تون هيء گاڏي جهل. گڏهه گاڏو گڏهه گاڏو ڏيڍ لک ٻه لک رپيا ٿو ملي توکي مان گڏهه گاڏو وٺي ڏيان ايڏي ڀلي آهين. ٻڌئي ڪهڙو گاڏو وٺانس توکي ڍڪايان. بس ادي هاڻي مان ڇا ٿو ڪري سگهان ڀلا. بابا چئو ته ڏيانو پئسا جيڪڏهن نه چئو ته توهان جي مرضي. ڄڻي به ضرور آ اسان کي پر پئسا ڏاڍا ٿورا ٿو ڏي ڄڻي ته ضرور آ نه هي ڇا بيهاري ڪنداسين اسان. ڪجهه ته وڌائي ڏي ني بابا. بابا ڪجهه به نه ڪاهي وڃو نه ته واپس هلو هلو مون کي کپي ئي نٿي. ڪيڏو ڍؤ مون ٿو ڳالهائي ڪيڏو ٺاهيل آ حال ڪونهيس ڪو لاثاني گڏهه جو ڪاهي وڃو ڪاهي وڃو اهي وڃي حالات پهتا آهن 50,000 جي گاڏي چي 3,000 رپيا پوڻا 4,000 ٿو ڏيانو اهو تو وٽ عدل آ. بابا ته جيترو وزن هوندو گاڏيء ۾ مان توهان کي اوترا پئسا ڏيندس نه. گاڏي منهنجي ڪهڙي ڪم جي. پيٽرول ڏسو نه ٿا ڪيڏو مهانگو ٿي ويو آهي. او ادا منهنجا تون لٽا ته لاهيس نئين گاڏي آهي ته ڏس نه. ڀلي هجي بابا هي ٽينڪي آهي هي اسان ڇا اسان هن کي ڀڃنداسين ڀڃي توري کپائينداسين. اگر جو تون توري کپائيندين ته هي جست آ هن ۾ اندرون ٽرامو نڪرندو پلاسٽڪ الڳ وڪڻندين گهڻي ۾ پوء به ويندي. بابا اڃا مان توکي هتي پئسا ڏئي وٺندس، هيء ٻه ٽي ڄاڙا هتي بيٺي هوندي، ان کان پوء اهي گاڏيون سڀ ڀڃي مان تور تي کپائيندس، سيڙپ آ منهنجي، مان کي به ته ٻه رپيا گهرجن نه، مون کي ٻچا ڪونهن ڇا؟ ادي پوء ڇا صلاح آهي ڀلا؟ ابا مان کپرائينديمانء ڪونه پوء بس چئي هزارين ۾ گاڏي ڏيان، گهر ڪاهيلس تيلي ٿي ڏيانس. بس پوء ساڙي پنهنجو اندر ٺاريندس، جنهن ۾ سڄو ملڪ خوش ٿئي. ها. اتي به توکي گاسليٽ جي ضرورت پوندي، ماچيس جي ضرورت پوندي، اهو خرچ ڪونهي. اها ڳالهه به آهي ادي. جڏهن به ته وٺڻو به ٻه سؤ گاسليٽ به رپئي جو ڪاٿي آ. گاسليٽ وٺي ايندي، وري ماچيس، وري سڙي الائي ڪيئن ٿئي. معنيٰ سڀ ظالم هو، هڪ ٻئي جي مٿئون، جيڪو جيتري پڄي ٿي اها اوتري ڪري ٿو. هاڻي توکي ٻه پئسا آهن، گاڏيون ٿو وٺي ته. ڇا آڪڙ لڳي پئي آ مائي منهن نه مهانڊو گڏهه جو آنڊرو مان نه وڪڻڻ ڏينديمانء موٽر سائيڪل ڪاهي ته مان ساڙيانس ٿي ها. مان چوان ٿو ادي ڏئي جان ڇڏايون پئسا روڪ ڏيندين ني. پئسا بابا ڪي روڪ ئي آهي سمجهه شام شام جو کڻي وڃجانء پنهنجا پئسا. مان چوان ٿو ڏني جان ڇڏاء ادي. هاڻي اها ئي ڀڃي توري ڏئي وري پوء انهي مان 4000 ڏيندي هيء چئي تور تي به تور تي به گهٽ ۾ گهٽ هيء 20000 ڪندي. ڪونه ڪندي 20000 ادي ڪونه ڪندي تون مون کان پڇا ڪر نه اڳيان به وڏا ظالم ويٺا آهن هو چوندا بير آ هي چوندا هين آ هي چوندا هون آ اهو ڪونه ٿيندو آ. بابا هاڻي ڄڻي اٿو ته ڏيو، نه اٿو ڄڻي ته وڃي ڪاهي وڃو پنهنجي گاڏي هلو. ادي هاڻي مان هٿ ٻڌايان ٿو پيو، پيٽرول اهي ڪونه وٺي سگهنداسين، وصيت ڪونهي پيٽرول وٺڻ جي، تنهن کان ڏئي جان ڇڏائي. پيٽرول جي ته وصيت ڪانهي ني، پيٽرول ئي ته اسان کي وڪڻائي ٿو. ادا بس ڏي اهي هٿ مٿي ڪياسي ڏاڍو آ، پڄي نه سگهياسي ڏاڍو آ. نانگ هر ڪو ڏاڍو لڳو پيو آ اسان جي لاء. ههڙي قسمت، ههڙي قسمت، ڏي پئسا. بابا ڇا مان موڪلجانء ادي کي وٺي وڃي. اچجانس سام. هل ادي هل، باقي اهو اسان سان ڪرين ناحق ظلم ٿو. نه نه ڪونهي ظلم، ڇا جو ظلم آهي؟ ڌڪ مٿين ڪيو آ، ڪو مون ٿوري ڪيو آ. اچ ادي هلي آ. ڏس ته ڌڪ ته مٿين ڪيو آ پر کٽ جي پائي جهڙو آ، لئه ته ڏسيس لئه هل چوائي ٿي هل. هل ادي هل هل. اڙي ڇورا گاڏيء کي هوڏي بيهار.